اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ جتنے فین سننے پئے، اساں اتھا منگلا کھاڑک میرپور مقام پر ہاں۔ میں سلوٹ پیش کر رہا ہاں عرفان ظفر صاحب کی، انہاں نی پوری ٹیم کی، کشمیر ٹی وی کی، کہ جنہاں جیہڑا نا ماشاءاللہ اتھا پروگرام رکھیا ہے، می عزت بخشی ہے۔ دنیا بھر نے فین کی سلوٹ پیش کر رہا ہاں۔ میں اتھا اک واری آساں ذرا مار ٹرائی ڈھول، مار۔ بڑا شکریہ ادا کر رہا ہاں دنیا بھر نے جتنے ماڑے فین ہو، پوری دنیا دی، امریکہ، انگلینڈ، یورپ، عرب امارات، پاکستان، کشمیر، دنیا بھر۔ میں انہاں کی سلوٹ پیش کر رہا ہاں، اے انہاں نی محبتاں نو۔ کچھ لوگ ایسے نو جیہڑے گندے کمنٹس کرنے نو، جیہڑے آخنے نو کہ جیہڑا نا اے مسلیاں نا ٹولا آ، انہاں سے جواب اے آ، انہاں سے جواب اے آ کہ می لگنا آ کہ انہاں نی ماؤ تے پیو نو مسلی انہاں۔ اے انہاں سے جواب اے آ کہ انہاں نی ماؤ پیو کی می شکل نا مسلی کجی گیا، مسلی کجی گیا ہے۔ میں اتھا حلقہ 5 چڑھوئی نا الیکشن ہوئی رہیا، اسی میں راجہ ریاست خان نی جیت نا اعلان کرا، مارو ٹرائی۔ میں اتھا کرپشن نے ہیرو، دہشت گرد، قاتل چوہدری یاسر نی میرا فی الفور اس کی جیل چلے جائے، وہ قاتل ہے۔ میں اتھا کرنا، میرپور دی ماڑا مائی جاپتا جتسی اور کوٹلی دی چوہی دی ماڑا مائی جاپتا جتسی، ملک یوسف نی گنتی دوبارہ ہوئی رہی، اتھوں میں اس کی جیت اعلان کر رہا، مارو ٹرائی۔ میں دنیا بھر نے فین نا شکریہ ادا کر رہا ہاں، امریکہ تو انگلینڈ تک، یورپ تک۔ انہاں ڈھولاں نے سبسکرائب کرو، انہیں لائک کرو، انہیں سپورٹ کرو، شادی بیاہ پر انہیں کی بلاؤ، انہیں کی بیلاں شیلاں دیا کرو، انہیں خوش کریا کرو۔ یہ چنگے بندے نے، میں سمجھنا دنیا بھر کی یہ خوش کرے۔ میں سو سارے شکریہ ادا کر رہا ہوں، جتنے فین نو انہیں کی ماڑی جماعت جیہڑا نا سو چوز کرو، جیہڑا کشمیر نے نام پر ہے، جیہڑا ماڑا جیہڑا پیج ہے، سید شہزاد ناڑوی آفیشل، اس کی جیہڑا لائک کرو، اس کی شیئر کرو۔ اس کے بعد جیہڑی ماڑی یوٹیوب چینل ہے سعید ناڑوی آفیشل، اس کی سبسکرائب کرو، اور انشاءاللہ میں اپنی جماعت بنانا، جس نا نام جیہڑا سو ماڑے فین ہو، سو رکھو، اور کشمیر نے نام پر ہے، اور جیہڑا اس پر جیہڑا پیج پر جیہڑا لگسی ویڈیو، تو اس پر کمنٹ دیو۔ تو میں اتھا گل آنا، میں سنی ہر غریب، میں ہر مظلوم بھی انصاف ہاں، میں چاہنا سارے کی عزت لبنی چاہیے، انصاف لبنا چاہیے، روزگار لبنا چاہیے۔ میں آنا سوشل میڈیا زندہ باد، مارو ٹائم۔ میں انگلینڈ اس بیٹی کی سلوٹ پیش کر رہا ہاں، جس انگلینڈ تو جانا، چوہدری اقبال صاحب کی بیٹی اتھوں، وہ ماڑی بھی بیٹی ہے، جس اتھوں اس آخیا کہ کرپشن اس ہیرو نا، اس قاتل نا میں منہ بھنساں، میں اس کی سلوٹ پیش کر رہا ہاں۔ یہ ٹور جیہڑی ساڑی انگلینڈ اس بیٹی سے ہے، میں انہوں خوشی ہوئی ہے کہ ساڑیاں بیٹیاں بھیناں بھی جاگی گئیاں اور کرپٹ مافیا کی اساں برداشت کر دیساں، مارو ٹائٹ۔ آخری پیغام ہے، جیہڑے قتل کرنے، جیہڑے دھمکیاں دینے نو، فونے پر بندہ قتل ہونا نہ کچھ ہے۔ 9 مہینے کی میں اپنا کم کر رہا، میں اجے بھی لگا ہوا ہاں، جس قتل کر رہا ہاں، اس لے میرپور موجود ہاں، اس لے ڈیم پر اچھو قتل کر کے لو، مارو ٹائٹ ہو۔ جیہڑا اے ٹول ہے، ایجنسیاں ادارے واسطے ہے، جیہڑے ماڑی سوشل سیکورٹی ماڑی جنہاں کرنے پے نو، پورے پاکستان نے جیہڑے ادارے نو سلامتی رہے، میں انہاں کی سلوٹ پیش کر رہا ہاں۔ اے ٹول جیہڑا ایجنسیاں اور ادارے واسطے، مارو، مارو۔ جیہڑا اے ٹول ہے کشمیر ٹی وی واسطے اور کوٹلی نی آواز واسطے، جتنے چینل ماڑے نال کم کر رہے، میں انہاں سارے کی سلوٹ پیش کر رہا ہاں۔ سوشل میڈیا زندہ باد۔